الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره والمال لا
صدق الله العظيم. درود شریف ہو اللہ صلی اللہ علیہ وسلم كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. عزيزان د پټخېلې او د ګردو نوا غیرو علماء کرامو مشرانو نوجوانانو او کشرانو الله جل جلاله دخبلو انبیاءو بزریا او د آسمانی کتابونو بزریا باندے انسان نیگا لار او سیدھی لارتا سیدھا کول غواڑی او شیطان او هغه دا غلخ کرے هغه انسان او پریان دنی کلنشی دنیا آباد شویدہ امدغا کشمکش روان دے رحمان او رحمانی قوتنا شپا اورت انبیاء کرام او دہدوی وارثان لگیادی خلق راہ راست راگواڑی او شیطان او شیطانی قوتنا کاغد انسان کو جامع کی دی او کد شیطان کو جامع کی دی من الجنت والناس اہوی د انسان د نیغ لارنا د خطا کولو کوشش کی چکم خلق رحمانی قوتنو دا انبیاء کرامو دا جماعت او دا انبیاء کرامو دا وارثانو سر الناس تا پاس تا کئی او هغو مجالسو سر تعلق ساتی کم مجالس چه دا اللہ پا یاد باندے منور دی کم مجالسو کی چه دا اللہ یاد قرآن بیانی گی نو انسان د صحبت نه ډیر زیات متاثر کیدونکی شی دی. کچری یو سړی خو خلقو سره کینی دا قانون دی چې هغه به ښه طرف ته راځي او کم انسان چې کله ناخو خلقو سره کینی نو خامخا به ناخو طرف ته ځي. پمنگو تاسو دا اللہ دا خصوصی کرم دے چھ منگ تاسو تعلق اللہ دا خپل کتاب سر جوڑ کڑے دے
kalache allah jalla jalaluhu sayyidina adam alayhi salam de judawalo paida kawalo irada ukra quran e kareem elan kai wa il qala rabbuka lil malaika wa il qala rabbuka lil malaika اللہ جل جلالہ فرشتو تو فرمائل چیزیو بنی آدم انسان خلیفہ جڑا والغارم عبادتو دو وحدانیت دو پارا حضرت انسان پوجود کے راوست الغارم ملائکو وقالو اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء الہ العالمین تاہا مخلوق جڑوے جہاں باپ دیز مکہ کے شرف فساد و شرک بخورئی بدعات و شرکیات بکئی زکاة چھت شرکیات و نلو فساد بل قالو اتجال فیہا من یفسد فیہا الہ العالمین و یسفک الدماء اللہ جل جلالہ فرمائینا نازم عبادت بکئی ما بیوگڑی معلومی ببیانی زمان صفات ببیانی قالو فرشتو وطوے اتجار فیہا من یفسد فیہا ویسفک الدماء نحن نصبح بحمدك ونقدس لك اے پروردگار عالم توحید کے لیے بھی ہم کافی اور شافی ہیں ستا صفتوں دپارہن من شیو ستا یوالی دپارہن من کافیو نحن نصبح بحمدك ونقدس لك پروردگار عالم لکسرنگ چلو تمام کائنات خالق و مالک رے اغوت فرمائی انی اعلم ما لا تعلمون نند مسلمانان و دمومنان و امددہ عقیددہ چپا ہر سبان دے کوئی دلو والا سوک دے اعلم ما لا تعلمون اے ملائکو کل کیا ہونے والا ہے کس کو معلوم ہے سبا بات سکھی گی انسان بات سنگوی عوضت بات سو صفات بھی اور سبے نقصانات بھی ملائکو تاسو تبت نشتا پوئی دلو والا سوک رے اور سیدنا آدم علیہ السلام فضیلت و فوقیتا ہوئی تسلیم کا شیطان پروردگار عالم دا انسان پر مقابل کے مردود کا ہاں دیرے اکنی خبریوں کی ہاں ویچی گورا زدور نہ پیدایا ماؤ دے دخٹور
سيدنا آدم عليه الصلاة والسلام تا او ده اولاد تا پروردگار عالم فضیلت ورکا اے انسانا فضیلت صرف اور صرف د چاپ یو والی او د چاپ نون باندے نو اس چھ کلا دا سے مجلس وی کلا چھ دا سے مجلس مناخد وی چاہی کہ درب العالمین صفت نکی گی اے دبٹھے دی مسلمان آنو نن سبا قسم قسم مجالس تی منگ گورو پبازی زائنو کے ودنوی اہو ودنو کے درباب و دساز پروگرام نا خلق کئی حقیق کے خلق پتھا کے آلو زئی حقیق کے گمرائی آنی کی گی حقیق کے بھی پردگی آنی کی گی لیکن آبا خلق چھے دچا تعلق پر بڑا عالمین کتاب سرلے دچا تعلق چھے دا اللہ دا نبی دوار سان سرلے دچا تعلق چھے رب العالمین سرلے دا ہوئی مجالس چھے کلم موجود وی او دا اللہ جل جلالو صفات پکے بیانی گی دا اللہ یو والے پکے بیانی گی رب طرف تا خلق را مختلے کی گی دا مخلوق صفتو نا پکی نکی گی بلکہ دچا صفتو نا پکی کی گی وی ملائک دی دا اللہ جل جلالو دا غرباز ملائک دا سی دیچیا ہوئی دا عمر دے وگر زیب دنیا کے سیروں سے آہتوں کے لگو گورے چھ زما انسان زما بندگان پر مختص مکہ باندے چکے چوک ما یادوی یا میں نا یادوی نو کنا ملائک چھ گرزی ہاں دا سی مجلس باندے راشی آقا دا سے محفل باندے راشی چاہی کہ دچا صفت نکی گی دچا لوی بیانی گی نو حقا ملائک چی کلا دا سے مجلس اوگوری نور ملائک اتاواز کی او دار راشی در مجلس باندے حقا پلے وزرے و بڑھوے او بیان دا ملائک نور ملائک اتاواز وردوئے حلمو الى مقصدكم على شہ ممنتا سوچکم و مجلس نو پسگرزو حقاد اللہ جل جلالو دیاد والا مجالس اس کا اللہ یاد او دا اللہ بزکر نو شکل نا ہم بدل شوی اید بٹھے گی مسلمان آنو وی نبی جنی راد لے او نوے دو دکے خو اللہ جل جلالو قرآن تا ذکر ویلے رے دا اللہ لو یہ تے ذکر ویلے رے دا اللہ عبادتو بندگی تے ذکر ویلے رے لیکن نن مسلمان آنو ہاں مقصدنا ہم بدل کرل خلق ذکر دیتا وائی تصفیر واخلا بغیر دمانی پہ باندے سبحان اللہ وایا الحمدللہ وایا سرگی پردیو زنانا ہوتا گڑوا پخلا باندے پردیجے بدونا ہم کوا مازدے ہم بغیر اللہ کی مشغول دی وی برزبان تصویح در دل گاو خر برزبان تصویح در دل گاو خر اینجنی تصویح دارد کے اثر نن پجب باندے ہاں الفاظ وے دیکھی گی چھدا ہو الفاظ و معنی و ذہن کے موجودہ اے خلقا ملائکہ ہو مجالسو پس نگر دی کمو مجالسو کے چھ دماغ یو ترست وے سترگی بل ترست وے اور جبا بل ترست وے نانا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم من تدا سی دین را وڑے رے چھ دا غشپا ہم دا سی رخان را لکا ورز چھ رخان را آہ صفا والین اللہ لا یقبر دعا قلب اللہ غافل اے خلق پروردگار عالم تا ہگا آواز ہگا دعا ہگا پکار ہگا
باندې دا چرې قبولیت نه لري چې کما قبول کما دعا او کما आवाज او کما چغا چې هغه د غافل زړه نه راوځي لکه څنګه چې ما وی چې جب دې یو څه وایي او ما زړه دې بل څه وایي نانا داسې مجالس مراد نه دي خلقا اے خلقا هغه مجالس مراد دي کمو مجالس کې چې د الله جل جلاله کتاب بیانېږي معانی سره بیانېږي مفهوم سره بیانېږي خلق لا خیر او شر خود لیکيږي جائز او ناجائز خود لیکيږي روا او ناروا خود لیکيږي حلال او حرام خود لیکيږي الله په کوم خبر راضي کیږي هغه خبر جدا په کوم ناراض کیږي هغه خبر جدا کله چې داسې بیان نکيږي او داسې مجلسونه قائم وي چې هغه د الله جل جلاله کتاب تناس وي جائز او ناجائز معلومات کول غواړي ملائک داسې مجالس پسې ګرځي دا د الله جل جلاله د یاد مجالس دي دا د ذکر مجالس دي دا د قران مجالس دي دا د رسول مجالس دي دا د جناب محمد مصطفی صلی الله علیه وسلم د وارثانو مجالس دي نو ملائک چې کله داسې مجلس وغواړي وګوري نور ملائک تاواز کی ورته وی چې هلمو الی مقصدکم هر خپل مقصد تا امن دو تا سوچ ورپسې ګرځو آقا مجلس ته نن فلمی دے کے خلق اللہ جل جلالو کتاب را بستے یو صحابی با آن وطلے رے خلق توئی چھے خلقا تاسو تجارتونو کی مشغولے تاسو کاروبار کی مشغولے تاسو دنیا دارے کی مشغولے دنہ جمعہ کی مسجد نبوی کی دا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میراث تقسیمی خلق ہوئی چالا رازے سروس پی با تقسیمی گی درائی مدنانی با تقسیمی گی چکلا خلق راغلل علماء کرام گوالی کتابنا گوالی دورا دا اسلام تاریخ گوالی خلق اولی درچ صحابہ کرام ناستی اوی دا یو بلنا مسائل زدگئی یو بلنا قرآن زدگئی دا اگے معنی و مفاہیم زدگئی نو دا دا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میراث دے اے خلقا حمزے کے دا سے حلقہ نوا چاہے کی پیران ناستو تس پہ ورسا روے یا یو دے رہ کانی خیو یا ایدک جنود کی خیو واہی بان خلق لا الہ الا اللہ پیچھے زر کو لگے چھے ہو لگے زر کو لگے پیران وئی چھ مرا لا الہ الا اللہ وئی زڑ کے بیٹی گس طرف نشورو کے دا سے بھائیوں سے پیا بردا سے رچ ہونا وقت کم کتاب کی لی کے لی مرا کتاب انہ سمندر نہیں یو سے کی بھوے لی کے لی وخوانے والدہ دا سے خبری لی پڑکی بے وحلی او لا الہ الا اللہ سرا والا چی تیز لا الہ کل شوی پہ جوش کے رشد پڑکی دا سی لڑش وے دل کی پپول جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے وہاں صدتین الا الملوک و احبار سوء و رحبانها اے خلق واللہ چھ دا دین مولیان و دلاسا او دا پیران و دلاسا تبارے صحابہ کرام راغلل چھ دا جناب محمد رسول
رسول اللہ صلی اللہ علیہ وسلم میراث تقسیمی قرآن حدیث گواری علماء حقانی گواری چکلا جمعہ تراغلن نوالتا بمعنی ذکر ہر کی لگی دلے اے خلقا بمعنی ذکر ہر کی لگی دلے وہ خبر ہمیں کوئی گئے سوک چینل کوئی گئے ناس کوئی مڑا دمرا کوئی ہم نے خدا سمجھا کا پورتا ہے کہ چکنی خلق کوئی چی بوئے بے معنی ذکر خلق ذکر خو کئی وگر پمانا باندے نہ کوئی علماء سن پخواب خلق چرچا میں پختن اوکرا چرچا پا مسئلہ کی ورطوے بھئی چی مندر امام ابو حنیفہ رحمہ اللہ پا مسئلہ کی دا سے بوا کرنے اس خبر بدلی شوی دی زمان پر میں جنسے کی شکر زمان دول اختلاف را رہے دے دی تیران سا داخل کو خطفاڑی خبر اور ادری دی پکر میں جنسے کی دیر تیران سا مقابل ہوا خبر خلق دی دی ہوئی دی التمن سالوں سلور نمکالا دیر پر مشکلہ باندے دا اللہ دا توحید آواز کو تکڑے ہاں عزیز کی شیخ خان بادشاہ دا قطر اللہ دے اگل سے حق ور کی چاہب سر ایمن نا دیر سلویخ پنزت سلویخ کا لمخ کی دا ہاتو کوٹا سوزاولی و دا ہاتو کتابون سوزاولی و آغا لوئے لوئے پیران آغا لوئے لوئے سٹے دا شرک اوی سر چکلہ زمان کا اختلاف را ہے نو بیابا زمان دا لکان نو جوانان زمان ملگری شو نو ابی بکل اکل اختر ہو زمان با اختر نو ما با اعلانو کچھ بھی سر اختر نکو دا روجہ او خوڑا نو زمان ملگر با روجہ ہو بی با اختر ہو نو مولا با دی پختن ہو کچھ تا دی چار پا مسا دے با دی چیز دو مفتی سر پا مسا دے پا خبرہ پوئے گئے اگر آتا ہے چھے من مورا دنیا نو پی جنو من دو مفتی سے پا مذہبی اگر ویلی دی چھے روچہ دا پس روچہ دا اس مولیان دا عوام پا مذہب دی دا چھا پا مذہب دی مولا سڑے و پا خواہ چھے کلکلی تلارو نو التا بے قتل دا مولا مثال دا ڈاکٹر دے ڈاکٹر طول بدن کے پاہدہ زے کو تگدی چھکم زے کی بیماری وی کپر روح زے کو تگدی سو پوائے کنے ہمیشہ دا پاہ قانون دارے ڈاکٹر پاہدہ زے کو تگدی چھکم زے بیمار وی تچ ورشستہ بدن کے با پنزل زرہ زائنہ روگوی لیکن ڈاکٹر دانوائی چھتا سکرگی دلیرے آلالی یر جی دا مٹھو کے دلیر طاقت دے یر جی بان دلیر خلی ترشیم دے یر جی حرودی دلیر کگی وگیر یر جی دا وقت دلیر ناشنا زل پی دی یر جی دا پھیل دا سلی یر پندے دلیر مزیداری ساد بدند تمامو روگو زائنو صفت میں کئی رشتہ ہوئے کہیے نہیں ساتھوں بدن کی گرزی کم زیکی چھے بیماری در توئی چھے اور رات دا زیکی دے نقصان دے وہی ڈاکٹر وہی دیتا چھے دا بیمارے پتے پتہ کی دی اور تا دا مرض نہ خبر کی اس تا دا مرض علاج آگا جسمانی ڈاکٹر دے عالم روحانی ڈاکٹر دے چھے شہر ہے انبیاء کرام او دا ہوئی وارثان دا روحانی دا کران دی دا پروردگار عالم صرف او صرف دا بیماری و علاج دا پارا را لگلی دا شرک دے دا مکوے دا بدعت دے دا مکوے دی باندے اللہ ناراض کی گی دا کار مکوے دا فلانش حرام دے دا مکوے دا سود دے دا مکوے دا بد نظری دا دا مکوے دا بے حیائی دا دا مکوے وغیرہ وغیرہ خدا خدا کو علماء کارو
چې څوک د امام ابو حنیفه په مسلک او چې کم ملا د عوامو په مسلک مذهب باندې وي د عوامو په مسلک باندې وي د پیغمبر صلی الله علیه وسلم مسلک سره تعلق نه وي د الله توحید سره تعلق نه وي د محمد مصطفی صلی الله علیه وسلم سنتو سره تعلق نه وي صرف مال سره تعلق وي دولت سره تعلق وي شهرت سره تعلق وي جاه و جلال سره تعلق وي هغه ګرځي معاشره کې ګوري چې کومه روغه خبره ده سټیج کې د هغې روغې خبرې صفتونه کوي یره چې دا خو ډېر غیرتي خلک یره چې دا ډېر پښتانه خلک تاسو په خدای ډېر مهین خلک وایي که نه وایي مخکې نه به د یو بوډا نه پوښتنه کړي جومات کې داسې بوډاګان بوډاګان هسې مخکې سب کې ځان نه مسالا اچولي د چاپلار په دې مخکې مسالا ونیسي بوډا هغه په ټارګټ کړی چې څنګه راشي یو بوډا داسې کوش دی ورته وایي چې کاکا دې جومات کې څه رواج وي نه هغه دي چې موږ په واده کې ګډي یو دا زموږ رواج دی په مړي کې موږ سکاتونه ورکوو دا مو رواج دی او فلانی کار کې دا کوو فلانی کې دا کوو ملا ځان سره نوٹ کی چې دا کومې بیماری ذکر کړي د دې مزه یو سره خلاف نه کوو هغه کدا څه ده کنه دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرامو معنی باندے کوئی دلو والاو اوی باہا الفاظ چد کم و مقصد باندے بنا کوئی دل جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوے پہتنا کولا ما خبر کولا صحابہ کرام راغلل جماعت کی بے و قتل خلق و درس و تدریس شروع قرآن زدکی دل شروع سنت یا دول شروع رواو نا روا شروع زدکولی دا غد پیغمبر صلی اللہ علیہ وسلم میراسو نو ملائکی کل ادا سے مجلس باندے راشی نورو ملائکو دوائی راشے آغا مقصد زمنگ دل دروان دے آغا نورو ملائکو تاواز گئی آغی باندے برا نور ملائکی وزر غڑائی آغا نورو ملائکو تاواز گئی دا سلسلہ تر اسمان پوری ورسی بیا چھ کلام مجلس ختم شی اللہ جل جلالہ تا ملائک پیش شی اللہ تا دا ہر سفت را ما کانو دا ما یکون علم سوک دے این بکھین مسلمانانو سبا یا دیوار نا اخوات سکی گید غیب پتا چاہتا لگی اللہ تہر سے پتہ دا اوی باندے دے اقرار دا پارا اوی پخفل جان باندے دا گواہے جوڑا ولو دا پارا تپوستے نہ کئی ملائکو چرت تلیوے سمو ایدل اغوی الہ العالمین نن مداسیو مجلس کی دلیرے ستا یاد پکی کے دا الہ العالمین ستا ذکر پکی کے دا ستا دا کلام ترجمہ کے دا ستا رواو نا رواو باندے زان خبر ولو اے اللہ حلال و حرامو نے زان خبر ولو پروردگار عالم ستا تذکر و ستا دوی بیان دا الہ العالمین اے اللہ اخلق تانا یرے دل پروردگار استانا او دستا دا عذابونو نا یرے دل آغا ورتا وئی چھے اے ملائکو آغوی دا چشی نا پنا بختا وے الہ العالمین آغوی دا جہنم نا او ستاد ناراض گینا ستاد عذاب انہوں نے پنا بختا آغا ورتا وئی چھے اے ملائکو آغوی جہنم دی درے ہو او کنا زما عذاب انہیں دی دلی دی او کنا زما ناراض کی دی دلی دا او کنا آغا ورتا وئی چھے پروردگار عالم نئی عذاب کی دلے دے نئی ستان آراز کی دی دلے دا نئی جہنم کی دلے دے الہ العالمین آپ غیب وانی ایمان راوڑے دے یؤمنون بالغیب الہ العالمین غائبانا ایمان لانے والے ہیں اغور دوئی چھے ملائکو کچھرے آبی دا جہنم دی دلے دے بیا بے
سحال وے زما عذاب دی دلے وے بیا بے سحال وے زما ناراضگی دی دلے وے بیا بے سحال وے ملائک توہی چہرا اور عالمینا کچھے دائی دی دلی وے حال پہ بدل وے بیا اللہ جل جلالہ تے پختن کئی جنت جنت سوچ مکول چھ رہی
الحمد لله من رخو من الوالا يو وي وقت رادا پا من الوالا وكي شیطانی قوتونو په جبان دی اید بٹخی دی مسلمانانو دا لا جل جلالو کتاب نا دلری کی دلو په جبان دی دا یہودو نسوارو ارالی گلی بیماریانی ما دیا او ناشنا فساداتو دلی دلو په جبان فحاشی و حریانی بوجا در ٹی وی و در ڈش بوجا او در فیس بک و در نیٹ بوجا او در گوگل او در یوٹیوب بوجا باندے اے خلقا منلو والا ہو کے ہم خطر ہی راگنی اللہ جل جلالو دا بچا تذکر گئی پدی سورہ حج کے کمو خلقو چھ منل خکڑی اعلان خوئے کرے رے کریمہ خوئے وے لے دا رب خوئے من لے رے آزائیری ہوئی اخم جڑا کرے دا جمعات دا خضور آزو سان دا مسلمان ہم وائیو کلمہ ہم وائیو کچھرے چوکرا لگتا ہوگی دکی نو منگا دینا خفکے گو آبو خلقو ببارک لگ اللہ جل جلالو فرمائے ومن الناس من یعبد اللہ بازد خلقنا آغا خلق دے چاہد اللہ جل جلالو بندگی خوکے لیکن بندگی پشک باندے کئی گمان یہ دادے چھے مڑا دا حق دیو کدا حق دے مڑا دا رشتیا ہوئے کدا رشتیا ہوئے صحیح عقیل پبارکے صحیح ایمان پبارکے صحیح عمل پبارکے افرادوں نہ متاثر دے مڑا حق برشتیا ہوئے کدا برشتیا ہوئے او دا تزلزل تا نفاق ہوئی چشے ہوئی منافقت پہ جائے سو کی چپے جانے لاس پورتے بعض یہ نکو ٹکی چی گریم کو دیلیا و لیلیا و لیلیا پیشن میں دو روحی دو رنگی چھوڑ کر یک رنگ ہو جا سراسر ہوں یا پھر سنگ ہو جا یا دو ساتان دو رنگی چھوڑ کر یک رنگ ہو جا سراسر ہوں یا پھر سنگ ہو جا اے مسلمان صرف دا اللہ جل جلالو توئی او دا اللہ جل جلالو کتاب باند ایک لکھ ہو درے گا یو طرف تا ہو درے گا تا ایمان و عقید جوڑا کا چینا ہو را دینا چستا کتاب کے سراغ لے دا پر حق دے دینا خلاف کب سمرا لوئی ملا لے گیا لے سمرا لوئی عالم والے نہیں لوئی شیخ الحدیث والے نہیں لوئی مفتی والے نہیں لوئی خطیب والے نہیں لوئی حکمران والے نہیں لوئی دانشور والے نہیں دیر لوئی صحابی والے نہیں دیر لوئی حافظ والے نہیں دیر لوئی قاری والے نہیں اے خلقا دیر ماہر علوم اقلیاء و نقلیاء والے نہیں سچد اللہ جل جلالو کتاب کے راگ لے دا بر حق دے و دا لاد کتاب نچے خلاف دی دا حق نہیں اللہ فرمائی ومن الناس من یعبد اللہ علی حرف بعض خلق دا سیدی چیارا شک مقلع دے اغاپ یوک ناربان دے ولار دے دا ہوئی شک دے چھ دا حق دیو گلا یا دا مانا علی حرف نیو لڑے تا دے اغا خلقو کے استقامت نشتا بس صرف ہی وی کنارے باندے والا دے او صرف دے اسلام کمی فیدے والا خبرے دے اگر آخری میستا اگر اسلام مکمل جان کی راوستل نواری بس صرف دے فیدے والا خبرے دے اللہ فرمائی فَإِنْ أَصَابَهُ خَيْرٌ اِتْمَعَنَّ بِهِ کنارہ
کلمی ویلو کی اسلام قبل ولو کی مونج کا ولو کی روجی ساتلو کی حج کا ولو کی دا اللہ جل جلالو حد کتاب عقیدہ توحید منلو کی کچرے ورت خیر ورسید فہن اصابہ خیر کچرے ورت خیر ورسید اللہ والا کل خدا ورکڑا کلی بچی والا ورکڑا صحت والا ورکڑا مال و دولت والا ورکڑا دیر عزت والا ورکڑا نو اطمان بے دیکھ لکشی پدے اسلام باندے وہی چھ واہ واہ دے عقیدے نظار دے کلیمے نظار دے قرآن نظار دے دین نظار یہ جی اللہ دیر لوئے دے یہ جی اللہ دیر بادشاہ دے صفت انہیں شروع کی اسلام باندے کلکشی عقیدہ باندے کلکشی ولے صرف دے وجبانے چہ اللہ فرمائی فہن اصابہ خیر رسیدنے دے ورطس شے خیر ورطہ رسیدنے دے زکا صفت انہ کئی زکا اتمان نبی زکا کلک دے پدے باندے اللہ فرمائی وہن اصابت فتنتون کچھری دی سریتا کلمی ویلو باندے دتوہی باقی دا باندے دا اللہ پیوالی باندے اللہ تا ادھر دو باندے رب دے شک باندے اللہ تا رابللو باندے مخلوق دا نرابللو باندے دا اللہ یوالی باندے اللہ پو توہیم باندے عبادت باندے اخلاص باندے دین باندے دلا کچھری لبونی نقصان ورسے دو مشکلات کو راضی کرنا احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون اے خلقو ساسو دا گمان دے چکا چلی تاسو یو اللہ تاواز کوئے دشکیاتو تردید کوئے اللہ جل جلالو را بللے را لگلے دین منے کچھرستان صدا خیالوی چھ منگا دلہ توحید باندے با عمل کو اور من باندے با ایس مشکل و تکلیف نرازی داخن اشنا خبر اللہ اللہ فرمائی چھ کچھری وین اصابتو فتنتون کچھری دوی دور سے داد صلی اللہ اندی تکلیف اور ٹیس اور لگ مشکل و تراغے خدا نخواستہ قربان دے بیماریان راغلے اختلافات راغلل جلونو تلارو مشکلات پہ باندے راغلل خلقو ددی مشکل پہ ددی پہ وجہ باندے ورسرا خواب دا پریکڑا یہ رجی وعد کی نو جان رہا ہوں مڑا وعد کی فلنے رواج ونکا مڑا مڑی کے دکھلی رواج ونکا مشرانو پٹ گئو باندے خاورے والا والی خلقو سردانو کٹ کی گیدہ سکنے کی گیدہ اللہ فرمائی چکر ور تفتنا مشکل ورسی انقلب على وجه فورنا پتشی پا مخبن باندے باطل طرف تروانشی حقا حق تبیا حق نوائی صفا پا کنارا باندے شد باندے ولا رئی باز بیرے دھول کار خرابشی اللہ فرمائی بے سنگا باطل طرف تلاشی یہ جی دیر منزو نمی اکڑل یہ جی دیر تحجد نمی اکڑل حج تو بید اللہ تا ہم لارما شکر میرے رکھ کے جمنا یہ جی کون کیوں جگڑی دی جڑی گینا یہ جی اختلاف دے دیر دعا کرنے میں علماء نہ ہو گفتے شپے اللہ تا میں اجڑل تو بچوں میں اس کے میں اختلاف دے جگڑی دی دیر کاروبارنا میں اکڑل اے اللہ کاروبار بھی نٹی کی گی دیر وزیفے میں اکڑے کار میں نہ روانی اللہ فرمائی چھے فوراً واؤلی دلو بیا توحید تینا پاتے شے
بیا غیر اللہ تا چلے شروع کی ولی عقیدہ ایک لکھا پر قرآن باندی موجودہ اے خلقہ قرآن سر تعلق نشتا اللہ کتاب نویلے صرف سبحان اللہ الحمدللہ اللہ اکبر ملان الزکری یہ جی سور واقعہ بڑی روی خودی ذکار میں نروانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سور واقعہ معلوم ہو کنو معلوم علیکہ تبارک اللہ جیو تا معلوم ہو کنو معلوم و ایمان ہوئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم باندی با لوگی تندی تکلیفونا نرات میں صحابہ ہوتا دا چل نو معلوم دا پیران چیر وقت کے ویورا چل بے خود لے رہے اللہ اکبر کلچ سڑی قرآن سر تعلق کموی قرآن سر چکل سڑی تعلق رابطہ کموی نارا سڑے بیا ہر مجلس کی بولی گی نوچھ کلا مشکل ور باندے راشی اللہ فرمائے قلب آلا وجی اے اللہ سنگا پٹکی گی اللہ بیان کئی دین خلاف اللہ فرمائے یدرو بن دون اللہ مالا یزرہ ومالا ینفع غیر اللہ طرف تلاڑشی یا ہر چالا آواز کئی شاگا ندل فیدہ ورکولیشی او نو نقصان ورکولیشی اے خلقا فائدی و نقصان ند چاپ الاس کیلی عزتنا و زلتنا د چاپ الاس کیلی صحتنا و بیماریانی د چاپ الاس کیلی اتفاقنا و بے اتفاقیانی د چاپ دست قدرت کیلی دادا اللہ ناس دادا مخلوق نمکی گی خوچے کرا دادا رابط قرآن سارا کمزورے دا نو فوراں دیسترے شی چیر جی ماں پڑے رے مندے ہو آلے اللہ تا مڑے رے سجدے ہو لگوئے چارا طویل انڈی چفلے دیجے کی یو پیر دے یہ رو جیوہ بڑے خطاوی سنے کے کی ایرہ سی کہنے کی علاقہ پلینی سے تلال شاہدہ جو کند جیرے سترے شوئندر درہ تو چاہیو چھڑو بابا خود لے چھڑو بابا بدرس میں یو سڑی نے نوے خبر آبا ہوئے نزکہ میرا پکلے رہا ہے یو سڑی تا لے گیا ہو آخر ہے خبر کولا ہو تو آخر یہ چیئر اپنال بانی میں فالے جا ٹھیک کرے دے آخر تو چھ خدا بندہ چھ پر خواہبو نا زیدت تا چھڑو بابا دے او مام پر مریض بار وستے ہو بس بیا دا سی دنیا ڈھیپر شو استاد بارون ڈھیپر ش زفا کی والا رماؤ دے جلے کے گولے جو دنوں بلے دا مسلمان عقیدہ بلکل دا شب اور دا شبے پمینز کے دائرہ ولی منگ دا تشینہ لریو قرآن دے اللہ فرمائے دے چگی وئی آوازونا شروع کی رابدی غیر اللہ دے بیا بل طرف تلاشی اللہ دے تا انقلب آلا وجہ ویلے دے تا اللہ بی دینی ویلے دا چا اللہ نا بغیر بل چا ترا مدد شاوائے تاویز گر لور گلے او تاویز باندی دی ایمان دے چیرے جیدہ کاغذ کے فلانے شے چھولی کیشی کر انہ دنیا بورانی شے چی مولا پا تاویز کی دمرا کمال شتا مجھے پناوہ شریف علی تاویز میں کہی چھارا پکڑے مہم کی او دل فکریانی اور کیوں دے مالدار شتا دیر موحیدی علماء تاویز میں کار باش ہوئے شروع کرے تب خلی دنی حالا کشتا کنشتا خدای راستی چی دخل کو کم اعتقاد دے چی داد تاویز اعتقاد شرک نہیں ہو بیار دنیا کی شرکشتا نا نجی دا شرط ہے و دا شرط استادی دا اللہ پر ذات تسنگی چھے عوام پر شرطنو کوئی جدا سی پر شرطنو شہ جائز کی گی لیوی دیہی دے اسخاب تاولی وی چھے حرام دیا دیکھ ہم شرطنو کر خو عوام ہوتی شرطنو کٹ کرو وہی دے اسخاب تیر عوام اس پر ودا سے کناو علاقہ جواب پڑا کھوئے خطا سنتا اس گرے بہال اللہ فرمائی دے بیا بیدی نشے اللہ نا بغیر پر چالا و ازونا اچھا کے شروع کی
بل چا نه وخت کوي ولی چې کلا د انسان تعلق رب العالمین سره کمزورې وي هغه همیشه د پاره بولیږي. اے خلقو آخری خبره زمنگا علماء کرام لکھلی چه خلقو یو دو واد خدنا عقل واخلے غیرت زان کی پیدا کی ایواج نیدا لیکن انم واد دے ایواج نیدا آنا یو بل کنی کی پیدا شویدا یو بل سڑی کرا لویا شویدا تاگی مور اپلار بل کنی کی ورنائی بل کنی کی دور خاندان بل زیکھے د زندگی خپلی کال نئی لس کالا یا شل کالا یا شپارس کالا یا دنش کالا خپلی کال نئی پیو بل کور کی نرکڑی آگی کے اپلار مور ہم دی مولانا نے صرف یو دوٹ کی ورطا ہوئے ستان نفس و مہر اوار دے اختیار و دمرا مہر شرعی و نکاح محمدی دے فلانی لنے ور کڑے رے اگو دیچ آو ابل دوئی چھتا قبول کڑے رہا اگو دیچ آو چھوٹے کی دی ارکا چھوٹے کی دی بڑا کانو تا سپاہ معلوم نہیں کدی اگر کانو تا نہیں مار دی تا سپاہ کی خٹا تجربہ شرعی رہا دوٹ کی ہوا ہے آخذا دلے دوٹ کو دا سے لگے پنزوس کالا دے پمدی پردی کو کے دے رہی تیرہی کے نہ دے رہی دلے کو رغم و دخا دے دا سے پاسداری کئی دلے دے وے روپے دلے دے وڑے وڑے خبرے دے عزت و دبے عزت ہے دا سے خیال ساتھی چھپن سر پر کٹ کی لیکن دا قرب بے سطر و بے زتا صرف یو بٹ کی ادا کڑی صرف آوے لے صرف داوے لیدی چھما پر نکاح دا سڑے قبول کڑے یا میں پنزان دتا حوالہ کڑے پنزوس کا لاد دی سوی تابداری کئے چھرے نا فرمانی دا سڑے ورطوئی چیز دے خاوند یما بول دنیا کے بدے بلسو خاوند خطر پر خاوند ساتھی دا سڑے ورطوئی چیز صرف سب دے یار وما پٹول کائنات کے بدے بل یار دا خطر بیا بل یار ساتھی ورطوئی صرف سب دے عاشق وما شکا وما مانا بغیر ببلچا سرائے شکو پیار لکے فیمان وایا دا خطر بلچا عشق و پیار کئی صرف تو بولا سکار جنیرا خزا ذات دے عمری ہو گورا بیا صرف نازک دے ناری نہ ہو ندا زنا ندا کمزور ہے صرف دے دلی دوٹ کو دا سے لاکھ ساتھی چھتا مرگ پورے دلی وی خبر نا فرمانی اے بنیا دما تا خود دیت کیا تکڑی تاویلی چھ اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمدا عبدہ و رسولہ تا خود دیت کیا تکڑی سہارو بگائے ادا کرے دا جنے چاول کو ترا ملے را صرف پیوش پا باندے یو میں نٹکے دا ٹکے ادا کرے یا تر مرگ پوری دوبارہ دا ٹکے آگا ناو یو یہ کسہارو نکاہ کرے بگائے تڑے او یہ لکھا دوبارہ یہ بیان ناو کہ دو کالو پوری بیا دا ٹکے آگا ناو ری نور و خزن بے واوری لیکن دے بیا پخبل باندے ناوری اگو دھوٹ کو باندے طول زندگی دا سے قربان کی چھے مثالی مثالی تاویلی دی چھے اشہد اللہ الہ الا اللہ فیمان وایا اللہ نا بغیر تا نور حاجت رواہم نیولیوی تا تاویز تا ہم مشکل کشاوے لے تا دم تا ہم حاجت رواہم نیولیوی
هم عذاب الغيوب ويلي تاولي اوتا هم عذاب الغيوب واي اي بني ادم تاددي خلوك كل عاجو نساتلو اي خلقا چاد دي كلمة لاجو ساتلو ابو خلق تا مؤمنان واي ابو خلق تا موحدين واي ابو دپارا جنت جوڑ وي او چاچه دا دي كلمة لاجو نساتلو جهنم دا ابو خلق دا پارا دا دو خوشحالي خبر چه دو واده پروگرام کی دا اللہ دا دین خبر کی خد با حیاء سڑی با مردہ کچر دردی دا ودنو کی خلق خدا شرکیہ خدا بدا خدا رواجون پریخون ہزار ہاو زنان و حیاء بکی بچ او پدے گانو بجانو او پدے ناکار کارونو کی دا بلا شیخ خد و عزتون لوٹشی یوازی دیتا لوٹکی دل نوی دا پرادے سڑے چھو کری دا لوٹکی دل نوی نظر چھ پہو لگی دا لوٹکی دل نوی دا سر لا سنا چھ دی گارو نے بار دا ویسکیو دا سنا پڑکیو پرادینا رنے بوری دا لوٹکی دل نوی علیکہ لوٹکی دل دیو کننی دا رواج نا دا دا افیمو نا ہم زیادہ نشلے زویم چھ کچھر یو سڑی تا ہوا آئی چھ آجی سے یو دو کروڑا روپے در کو دلون یاستا غنگور پلانے یاستا خدا یاستا غخور لسونا پی خیر دے مصر کوا صرف دی صفا کی دا ونی او ما تا دی دروازی نا رکھ کارے کی چیزی دا لسونا ہوا مڑ بے کے کمڑ بے نہیں ارے کب خبر پوئے گئے کنا مڑ بے کی چی خواب زمان دا خور زمان دا لون لسونا او چی کلا در رواج پٹے ور پورے کی کلا چی در رواج افیم ور کی بیا او مغا لون او مغا انگو مغا خدا صرف لسنے وینزلی نا خب نکروزو سرگڑی خیستا چاپے پکے لگے دلے گوتے و آلا آلا بل چانے پا قرزم را باڑی و دلے اوڑی اور ناشنا بنگڑی اچھولی دا سے جڑا چھے کون ہو عمر کو بتانی بھی نہیں دینی پاکی جو پر یہ خطو کتابوں یا بیماری دا اخبر خامم دا جڑی نا بلنی یہ او سڑی خطر آئی سارا کڑے و بازار کے وحالا دا سی گناہ پہ ورہ رہے ہوتے جلا دے گھر کا حکور کے وحا کرنا وہ دے چھے کور کے پیچھے وہ گورے کہہ رہے تے حکور کے اڑوی نا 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 پوئی نشے چھے کور کے پیچھے بیا مندم کرنا تولا عورت پہ دے رشتہ دار ہوں گردی سارے وہ کرا ما ذکر بل کرا ما خام بل کرا نو زہرہ خبر ہے چھے وہ جیبیں بل کرا نو چھے کلا درواز پٹے ور پوری شی درواز افیو ور واچوی کھلے لا بیا یہ وقت زنا دکور دول خزی یو منت دپارا لاس کرکورنا او دشپیر گوشپو دپارا بل کرا لگی بلتا گڑی گی بلتا لسونا پڑکوی او مقا خلقی لسونا گوری بنگڑی گوری یوازی دانا بازی خط گوتینا ورد سرم کلاو خوچی کلا دا سنتو مطابق سو قواده کئی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابہ کرام زندگے ولی بدلی عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاص شاگرد خواہ زمانے کی پیری مریدین وقت چیشے ہو استازی و شاگردی وقت چیشے ہو استازی و شاگردی اس پیری مریدین وقت در دے زمانے دے عیسائیان دے زمانے پیداوار دے وزمان خپل حق پرست علماء پا دیتن کی دلی تمہارا تباہی چھے تصوف جوڑا کڑے دا تصوف کا دین وے اسلام وے قرآن کی بوے پیغمبر بکڑے تصوف کا دین وے اسلام وے نن بڑے وارے پوچھے دا امریکی ریڈیو دے آگے نا بدا دیب تشریحوں نے نکے دا امریکہ مسلمان ہے لکھا نا لکھا لوئے لوئے علماء نے مڑا مولانا محمد ٹرمپ صاحب نہیں تاس بخاری نہیں بڑے غلوی شیخ چپکیو بوش سیر نو شیخ
انا لله. امريكا دې تشریحونه کوي، بیا علما وایي چې ما لوی خلق خطاشي او کار به کړی الله دې علما کوي. منګ پیغمبر منګ ته دین راوړی دی، تصوف یې قرآن او سنت یې منګ راوړی دی، تزکیه یې پاره طریقې راوړلا چې استاذ یو شاګردی وه د اصلاح دغه طریقې وې عالم بلې گیا او اصلاح خبرې به یې کولې خلق والې دي که بچې کړي زرګونه یې لګول. نو بہرحال عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ دے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاص شاگرد اغبان دیو خاص قسم تاثر لگے دلیلی شاید وعدہ نشانی بوا ورکوئی جی اے شاگرد دا تا باندې دا څه شي لګې دلیلي هغه ورته یا رسول الله ما وعده کړی دی دا خو دا وعده والا تر دي پیغمبر علیه الصلاه والسلام یې وعده نه خبر دا سادګي دا پردا دا حیا په صحابه کرامو کې په ایمان وایا د تصوف د وجنا راغلی وا که د قران د وجنا راغلی وا موجود علاج بچی باندھ کی نن خلقا کباڑے چ زمن خز دی با پردشی کباڑے چ زما حیات خلق و نگوری کباڑے چ زما مال و دولت دے زائے نشی کباڑے چ زما آخرت دے خراب نشی کباڑے چ زما قبر دے جہنم کند جوڑ نشی کباڑے چ زما قبر دے دبد جنت باغ چ جوڑ نشی کباڑے چ ز دے پل سراط باندھ بوہے و زما او ز دے پل سراط نخ کتا نہ پر و زما غواړې چې زدې جهنم نه بچ شما غواړې چې زدې جنت دي شما غواړې چې مان دې الله راضي شي اے خلقانو په څه شي به راضي کیږي قرآن جماعت شاعت توحید و سنت دا خاص پیران علما هر ځای کې چې راځه د قرآن وحی اے خلقا پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اغی خراب معاشرے علاج بچشی کڑے لے قرآن نہ بغیر بل شیبان دے علاج دکی گی یا دو ساتے کچر زمن ستاسو مجالسو کی دو قرآن مجالس قائم شون زمن دا عوام دا اللہ دا کتاب نہ خبر شون دا سمرا ناس دا عوام چھیری چھ دا چاہ گیری خری لی چاہ فیشنی گیری لی چاہ زمان پشان بیشاریت ابریتو نہ پری خیری چانور چھ ما بتاوئی چھ ایر جیدہ ہو دو پڑھرو کار کئی ایر جیدہ ہو دو چرسو کار کئی ایر جیدہ ہو قیمت کئی ایر جیدہ ہو دا سے دے واللہ دا خلق ما بتانا زیاد پا اللہ مہین دی ما بتانا زیاد اللہ نہ یہی گی کچھر دف قرآن نا ما بتا خبر کرن دا با ما بتانا ڈیر پاکان خلق ما اوتا تکے چھ منکو دا دیدا مطلب نہیں چھ من پاکانی من پچھ شی پاکانی بس مثال طورم ہوئے دا انسانانو صفتو نہ مکوئے خلق دا رحمان صفتو نہ کوئے دا چاہ صفتو نہ کوئے یا دو ساتے دا قرآن دا زدگری کتاب دے کما معاشرہ کی چھ دا قرآن ذکر را ہے کما معاشرہ کی چھ قرآن عام شو خزی کا قرآن نہ خبر شوی دا خاوند حقوق بادا کی خاوند کا قرآن نہ خبر شوی دا خزی حقوق بادا کی اولاد بدا مور دا حقوق ادا کی مالک بدا مزدوران و مزدور بدا مالک معاشرے نہ بجنت جوشی دے قرآن نہ بغیر بل چیشی ہدایت ہدایت والا کتاب قرآن دے او سنت دے تشریح رے اے خلقہ قرآن نہ مخمارا رے وعدہو کے چنن نفس بدا اللہ کتاب زدکو کرن یا شروع واخر دعوانا نے الحمدللہ